ਮਿੱਤਰ ਲੱਗੇ ਪਰਮੇਸ਼ਰ ਦਿਖਾ ਤੂੰ ਯਾਦ ਨਾ ਰੱਖ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾ ਤੂੰ ਯਾਦ ਨਾ ਰੱਖ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾ ਇਸ ਝੂਠੀ ਯਾਰ ਅਲਾ ਕੋਲੋਂ ਜਦ ਅਥੀਸੇ ਵਖ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾ ਕਦੀ ਸਾਹਮਣੇ ਖੜ ਕੇ ਸ਼ੀਸ਼ੇ ਦੇ ਦੇਖੇ ਆਪਣੀ ਅੱਖ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾ ਯਾ ਰਾਜ਼ ਅਚਾਨਕ ਅੱਖ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਰੜਕਿਆ ਕੱਖ ਮੈਂ ਯਾਦ ਆਸਾ اور کبھی ہاں کٹ گنسی یا خاموشی یا شور اوسی میں یاد آساں صد مستقبل وچ ماضی دا ایک چور اوسی میں یاد آساں کوئی میدے ہار جسامت یاوت ٹور اوسی میں یاد آساں بوا کھڑک سی راز کھلے سے تا کوئی ہو روسی میں یاد آساں اور تیرا نرم نفیس بدن ساول لگی ذرا جی پیر میں یاد آساں اکھ نوٹ کے چیسی وٹ گھن سے دان گھن سے کیر میں یاد آساں اسے پیر تو راز اکھ ترم پوسی بد ویسی سیر میں یاد آساں فی الحال چگردیوں بھیڑ ہے بھی جد مکسی بھیڑ میں یاد آساں